السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، نقول على يال وعيسى محمود وحن ما أنت كهلا يا قضية دادت كارير أساسي واح قضيات حقه وعدالة قصريسا ان سوط حيت هيد وحيي ودونا يعني عيد كاري كدونا يعني ما تشستو لكن مصير كودا اي اي هودا اني ما راح انا هذا اي دونا يعني ما دام انا دولة سوماليه تشري ان يعني ما راح كرس اي ما راح انا هذا يعني قضيه دول هنا يقول ما راح انا هذا اي اي دونا يعني مركا وقضية عادلة قضية دتن أنا بحنو أركان عدو بكوات قضية دانو ليلة إنو يعني دتك ديگان لك سوچي هنتي أنا قد كره وحلق الساري كان إلى حد وحكس دقو ديوات أو كتيم من دغدا أما ديگان دا وحكم مسؤولة دتك ديگان لك سوچي هذا هو شمالي لان شكو حرم ويقو يعني وتقي ماشا هنا يوهو الرأيان يقو ترتبو جنا يوهو الرأيان ربان تاكالي تدكا كالي ديغانك هنا يوهو الرأيان شمالي لان ويقو هالكا اي نقضان كوة دي هدو محلقو ويتي تاسو إلهي حتى كوكول درايستين يقونا way ku guuldareysteen xaqiiqa yacnii guuldarre weyn ayaa kasoo raacday sumcadoodiina way ku xumaatay hase yeeshee waxaad moodaa inaanay dareenin way weli halkii sii hayaan dadka reer somaliland waxyaabaha dee ugu adag ee maanta la isku haystaan aan la ilaabi karin waxa weeye markay soo adeegsadaan doqolkaaga iyo cadaqaatahaaga iyo wax magaratadaada ay koolkooliyaan oo cirka u saaraan dooxaan la ilaabi karin iyaga laftigoodii arrintan waxay ka xumaysan maahee waxba uma qaban soomaadka waxay u keentay oo ay u qabatay ma jirto maalin dawada xan maqlaya maalin cataad horaan ka duuba boqol cusmaan buur madow ole cali khaliif baanu waxaanu siinaynaa madaxweynaanu siinayna horta waxaan anigu la yaabanah dee waxaa hadaladaas horena waa isaga jireen oo rag badan baa dee mar walba waxbaanu siinaynaa daas waay qof waxaad leedahay adeera waxba haysiin waxaad adigu leedahay horta inaad isaysid kaama doonayo laakiinse waxay tahay xaqiiqa cali khaliifa ila insha allah madaxweyne ka dhig ama wax kale ka dhig iyo kuwii ka horreeyeyba sidii halkii un tii kaaga dhacday unbaa kaaga dhacaysa cali khaliif ama madaxweyne ka dhig ama wax kale ka dhig wuxuu kuusoo kordhinayaa ma jirto wuxuu kaa xumayay mooyaane in dadka kale kaaga sii fogaadaan maahe wallahi baanu kutaa ilaa kugu soo kordhina marka yaanan mawduuca xagga somaliland waa de markay soo hormarto waayo dadku waa loo tegay waxaa leh dadka deegaanka leh yacni dhibaatada iyagaa sababay laakiin dee somalilandna way adeegsata waa ka faa'idaysata dabaa ka faa'idaysatay wax mau tartay baa dee su-aasha ay noqonaysa waxba uma taray xun bay kasii fogeysay waxaa laga yaabaa in marun de caqli haddii la si caqliga la isugu yaray inaan marun laysafgaran laha laakiin waxaan labal laysu afgaranayn oo ay meesha ay dadkaasi ka yeeleen iyo say deegaanka ugu soo jiheeyeen aan marnaba la ilaabo kuwa markaan ka tago iyaga waa kuwa hadii la ogyahay xaaladooda aqoladan ku biiraysa ku biirtay hadda ha ahaato kuwii dhawaan ku biiray iyaguna ha ahaadeen waa cadowga qadiyadda qadiyaddan inuu s s c cadowgeeda wey waxaa kaloo cadowgeeda dadka jooga buundan sababta waxay tahay dadka buundan waxa uu tirin maayo waayo d
تكون أكلت شوية سيدا أي تهبون لان أو أي يعني ديغان كا واحد دانا أو أي أسينا يسألي كنا هدانا أفكا وشي أغان يسو تكون أكو كراسا وديغان كا أكو راسا أي كوا سوحي أهان لهي إن أي داد كودا موقف كودا وعطيا واحد موقف كبون لان ويها وعطيا طبعا واحد وقال لكن نور أفو تاقيا سيانا عيضا عمي فا وأن سيلا كاسوا كلا كوا أن سمعنا الصومنا وأن لنا نقول كوا كذي سوالف ما يتع وبا يعني أذيب هالك كان هذا شو جاي ها ده هذا من بحر الويدين يا أذكر بحر الويدين كوا سواس ده واحد سواح ده كوا يجوا تشعل مركا هنا يهين ده أمو غدا هنا يروح كمان يهين كوا سعيد من عدو كلا قضية ده عدو كلا سيبا وليها ورباهنت مع عدو عدو قوين يا قضيات مد ما ندي شيء يا حويا قال انت سومالي الان ورباهنت اما اقويهنك مركا ان ابنو هنتي وحي قضيات ودو سمايا لذال لذال آدي آد قوين وان يعني لذا يرسكر ايو سمايا ادوك ميلو بواكالين meel kasta way galeen oo qadiyada laga iibin karo way galeen seeshe dibta ku dhacday maxay tahay qadiyadii ka weynatay qadiyadii way ka weynatay sababtoo ah tahay qadiyad aan caadila cadaalad ahayn waa qadiyad yaani de umad kale xuquuqdooda lagu dhacaya fa cadal badan bay leeyihiin oo iyagana la dagaalamay ilaahay baa ugu yaani de ugu horay allah subhanahu wa ta'ala baa ugu horay oo ay qad aan baad sheegtay ما تكلم الحقوق اللي عايسة إلى هاي دقال مقبولتها وما ذاك كلا أنت ضد يوغا كلا أو فارك يا أنا ومد والبث كلا مقضية ده أنا دقال مقبولتها كوي دقال كلا دقال مقبولتها كأنت صو عدو عايسة بيرتي سلا وجد دواء قضية ده ميل الواقف سوى لكن يبدأ دال دال أنا ضي أرسل كريم قفنا وحاول تصارع وحبيه إن قف قضية دي سدوري سدوري يلي كلا أي تسالوني ما هو بوي كلام يعني لكن يكون أساسي هاي نقطة يعني يجو أبي أسوق كذي كفر ده وبيح قد يدا وصل دي لو هذا بدك سينا سديليس أي نقطة يجو ما هو رمين كلام قفكي الله عليه قفكي سيرة هذا قد يدا أما كهذا لا موح كقبو أما يقعدوك يقعدين ما لنا مجرسية وهذا لك تايو ميد ولي ووحو حيستا ويبسايد من واد موديد يعني ضرف شايدان اد موديد تاوه رأي نفتي سودة اسمو جنتي سوغو شغيستا قويس كوي هاي لغاية عدين وصور راعي هالكا اينو يساو كم مغضو نالو دي حرشتا هالكا يساو قدير داك يجيو اينو نغط بس وايد سو مادك اقويه هنكي ريرك يعني هي واحد لو قدم له ذا يجونا واحد ذا كيسة هو كله محل هاي سنة أفر شهادة وشل شهادة سدع شهادة أوفر ديا ما لها ويب سيد هذا ما ركتين ما لها كوميت تسكلوه هل كاسي هبيني ما لين فديا أفكي كلمة ديا هذا بردك أفكي كده سوى بيوديا هم ما ذكر تنحى علمك عاجي لقى فايل فرد قدير الوي محاول ترى ساق بيضة يعني حوية وحلو وحال غير هذا ما كهذا غير المورش وينو هم بليينا حين رانا إلى هاي المها هكذا كي دل كيسة دين كيسة يدد كيسة بانفع إذا كنت مسيدة لا تين طلنا ما انفعين دينا ما انفعين يا ضدنا ما انفعين بحي وحوي وبلاد هل قصد لفر لذا حيسو كرين يسا هنگا فرد كتير هل قصد هذا كومن قصد دو هل قصد حيسو كرين لذا دون هنا الدون كان قدير دي كئيب جيسي يا يا ترايت عالمي قاعد حسو قرتي هنا تسمي شيد ورباهين عالمي و قدير دي لقا اخر سنكرة يا ها تو مجاسين ها تو ها تو بسايد ها تو هذي بحي اللمبي ذا راديو يا اللي بقى
ما حس على قاسو هاي، لكن هل كان لها تضمر لي نيقى بساتي حكا فايدي رونتي وحاول يذكر بين آذن كاي وحاول وتطبعش إلى هاي بين آذن كا قف آن ومتلقينين يعني أرين كم إذا أرين ما هنو رشا إنو قف كاسو حريف بالنقطة شامبيان إنو بالنقطة موهبة أوليها بشرو قف كين قف والبو إنا كم إذا إلى هاي ومتلقى لكن وحاول لنقر تأييني مانقر mid gabay gaal aanu tala galay mid geerarada iyo waxa mid maragtay qorista mid waxa lagu tala galay inuu limba feel buleeyaa laakiin ninku waxa laga yaa feel kisi inta badan inaan ay karaan qadli fawaqar aan dadba fikradaha curiya alaa yaa qofka curiya inaanu isagu markaa bilaabi karin oo fikrada hirgelin karin waayo ma aha mashaalkii ilaahay ugu tala galay dif ma darkaysaanin curiya yaan creative waxdana initiative dif ma darkaysaan inta badan waxa weeyaan waa curiya halkaasi kaga dhantay si fikradu curiya kiiba loo baahiyaa bilaabi lahaa oo waxa xafli lahaa loo baahiyaa isna waa nin kare marka arrimaha aan kale waxaan uga jeedaa waxa weeyaan intaay qof sheedaan samaysanaya waxa xakaha boonayd inay hal مثلاً هبا يسكت هذا كودا لكن حتى أنا عايز سمعي ورباهين عانا أو ماركت وين وأدوك قد يدو إذا ماركت كيف بينكت والله أنت يعني هو كده على الموضوع بس كده رك بدنا وحقا ديلا ما قال عليه هو وين ولدا عيان الله هذا مركز أفق له هذا الشيء وح يعني ده شوابك مهي oo garawshiya leo waliba halkaan dee kan filaayay dee waxinu wax aniga shaqsiyadayda khuseeya oo bilaa macnaha oo aan qadiyadana wuxuu soo kordhinay isagana wuxuu soo kordhinay ayuu iweydiiyay marka aan u jawaabana maalintaas ayay u dambaysa ayib aniga soo doonimaysa inaad hor joogsatid haba aniga hor joogso laakiin fikraddii aan kuu keenay أما من ذا ميدا تي أما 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 حوري أو تلاكين نقو أما تلاراع نقو سمع ذكرا أما تلاكين نقو أما تلاراع نقو أو أدي بنا مركا واحد سمعي قادو فكرة ديدي أبا أنا قاها بيجي لكن فكرة ديدي ما دام فكرة دي ملاح قادو كودقا بلوب أيو داد أصوى يسادي ولا هيري كرا يعني فكرة ده عن داد فكرة ده ولا يوحي in metel la sameeyo warbaahin weyn oo dhowr luqadood ku hadasha la caan bixiyo magasiin loo sameeyo si taqdiyadaadi caalamku wada ogaado maanta waxa weeyaan wax badan oo maanta dusha lagaaga keenayo oo adiga lagu ignoor garaynayo oo baan dhacdeen hadday taasoo kale dhici lahayd qadiyadaada adduunka gelinaya ma dhacdeen كسم الله ذو حلو كل كلين يا حوين قد يدو دمي أدون كي كلين أن مركا والاقي هيري دان يرى بضان بالا هيري يدو عرب التقان أو ريركا حالا هيري يا كو إنجليس ذا يغان وحا أفصومالي قد دوا بلغو واتو وارد وارد أن لغة كلا اللي هيري وحا صور انت ميلا سوقي بلو دولي بقول فيس الشيطان هيسكال هذا لكن انت ميلا سوقي كمي وحبوراي انت سوحبو لغادات كلا قرأي كابور سيلوي لا سماي كبيرة لا سماي مغاسين ما له صباح أما تطبع لا أما بلا أما يا أدوك كلا استعمالي كرتا حتى ما يعني طريقة روح إسك سهلة طريقة ده لو بقولي كرا مثلا مغاسين إسك وين عالم يا طريقة ده لو بقولي كرا روح إسك سهلة لكن حلاقي يا ده كوا وين يا بروفيسور هذا أيو دفاتر هذا أيو أنا اللي بقول طريقة الله مرة يعني وادعى aya duu tagaa kaga adkeeri sabo sawal la adkeeri samaan wal iyo maashi magaasiin iska waa weyn iyo qadiyad oo soo qoraayo oo aan halkan malay marka waxa weeye qofkii isyahay la dhaqaaqna iyaga ayaa cadaw ah oo baqanaha gooynaaya iyagina waxba keeni maayeen